ڇورا، اڄ وري ڦٽو پيو آهين. معاملو ڪهڙو آهي؟ اي سيٺ، اي هي تنهنجو هٽ، اي تون، اي آئون جي جان ڇڏ، اي آئون وڃين ئي پيو. اڙي ٿيو ڪجاڙو آهي، سڻاء مون کي، رڳو وڃان ٿو، وڃان ٿو. اي ماڻهوء اچي هتي مون کي ماريو وڃي، اي نڀاڳا، اي تون ته الائي ڪٿ پيو رلين. اڙي ڪير وڙهيو آهي توسان، مون کي سڻاء، هڏيون جهوري وجهانس. اي مئا، اي ماڻهوء جي ڳهي منجهان، اي اچي آئون ڦاٿو آهيان. ڪير آيو؟ اهو ته سڻاء نڀاڳا. اي نڀاڳا، اي هو مٺوئڙو رام ته هلي هلي هٽ تي اي ٿڪجي پيو آهي، اي اڄ ته مون سان وڙهي پيو هو. اڙي سرا، انهيء مٺوئڙي کي اڳتي ڌڪ، اڳتي ڌڪ. اي هو گاڏو ته ڪين آهي، اي جو ڌڪيانس، ڌڪيانس، اي اڄ ته وڏو گند ڪري ويو اهي. مڙئي گلوڙا، مهاري رن انهيء مٺوئڙي جا ڳهه ماڻس کي ڏئي ڇڏيا ۽ انهيء وڪڻي ڇڏيا. هاڻي ڪجاڙو ڪريون، ڪي به سمجهه ۾ ڪين ٿو اچي سرا. اي سيٺ، اي پوء به ان جي سامهون ٿي اي لڪندين ني، اي ان سان رهندو معاملو اي خراب ٿيندئي. اي هي ڇورو اڇي ڏاڙهي جو به اي لحاظ ڪين ڪندئي. اڙي سرا، تو ته مرڳو مون کي ويچاري ۾ وجهي ڇڏيو. ويچار کي ڇڏ، اي سورو وڏو حرامي آهي. اي جي مٿي کڻي گهمائي ڦيرائي هنيائين نه، اي خبر پئجي ويندئي. اڙي سورا، هن سوري مان ته مرڳو اچي ڦاٿاسين. اي ان ڏينهن ٻين کي ڳهه ڳڻي ٿي ڏنئي، اي تڏهن ئي هن مان به جند ڇڏائين ها، اي چڱو ڪين ٿئي ها. اڙي سورا، هاڻ اهو ته وقت ويو هليو. ان کي ياد ڪرڻ مان ڪهڙو فائدو؟ اي حقيقت هي آهي. اي وڌيڪ هاڻي پاڻ ڄاڻ. آئون کي بک لڳي آهي. آئون گهر وڃين پيو. اي هتي ويهه جئين. اي ماڻهوء جو ٽيم آهي. اي وکر وٺڻ ايندا. آئون پنهنجي بي عزتي پيو ڪرايان. منشي! او منشي! منشي، همراهن سين صلاح ڪرين، تياري ڪن پيا. مدري، تو کي سڻايان ٿو ته اهي سورا سلوڙي وارا هڪو ٻيو تماشو ڪري ويٺا آهن. ته چوئين ڪجاڙو ٿو منشي؟ هائو مدري، اي ڳالهه به تو کي وڻندي. اي بس سڻاء نه، نڀاڳا اينگهه ڪالاء پيو ڪرين. مدري، آسوڙي پنڊ جي وهانء لاء هڪڙو ڦند پکيڙيو آهي. مدري، جنهن سين ڀوري واري سموري ڪسر نڪري ويندي. هائو. ڳالهه ڪيم سمڌم منشي. مدري، انهي ڀوريء انهي سورهيه سورهيه کي ڇڏي ڏنو آهي. هائو. مدري، اها رن نوري اها سوري انهي جڙيي کي ٿي ڏي، پر سوري راضي ڪينهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.